سائين جي ماء باپ کي ثواب ملي، سائين جي مرشدن ڪريمن کي ثواب ملي، سائين جي استادن کي ثواب ملي، اهل عباد وارن کي ثواب ملي، جيڪي مؤمن مرد مؤمناڻيون عورتون آهن سمورن کي ثواب ملي. محبت شريف قنداري قلعي جو وٽارو حضرت داتا گنج بخش رحمة الله عليه کي ثواب ملي. محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جا جيڪي به امت جا ولي آهن سمورن کي ثواب ملي. محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي وسارن چئني سلسلن جا جيڪي بزرگوار آهن نقشبندي، قادري، چشتي، سهروردي سمورن کي ثواب ملي. محبوب ڪريم صلي الله عليه وسلم جي وسارن سيد شاهه خير الدين جيلاني قرآن سکر واري کي ثواب ملي. شاهه خير الدين جو بابو سائين، سائين جي امڙ سائڻ، سائين جا استاد، سائين جا مرشد کي ثواب ملي. ميان غلام صديق شهداد ڪوٽي سائين کي ثواب ملي. ميان غلام صديق جو بابو سائين ۽ امڙ سائڻ کي ۽ استادن ۽ مرشدن کي ثواب ملي. ميان صاحب ڏنو دادن وارو سچل سرمست جو ڏاڏو ان کي ثواب ملي. صوفي عبدالحق سچل سائين جو چاچو ۽ مرشد ۽ سهرو ان کي ثواب ملي. سچل سائين کي ثواب ملي. سچل سائين جي والد سائين کي ثواب ملي. سچل سائين جي امڙ سائين کي ثواب ملي.